السلام علیکم اور خوش آمدید۔ میرا نام نوید ہے اور آپ مجھے گوادر سٹی نیوز پہ دیکھ رہے ہیں۔ یہ میرا اور گوادر سٹی نیوز کا ایک کولیبریشن ہے۔ تو آج ہم ایک ویڈیو بنا رہے ہیں کیونکہ یہاں پہ گوادر میں 32 دن سے ایک دھرنا چل رہا تھا، تو اس دھرنے کو ختم ہوئے آج تقریباً 13 دن ہو رہے ہیں۔ تو آج چل کے جانتے ہیں کہ گوادر شہر میں جو رہنے والے لوگ ہیں، ان کی رائے جانتے ہیں۔ اس دھرنے کے بعد لوگوں نے کیا تبدیلی دیکھی ہے چیک پوسٹوں کے حوالے سے، ماہی گیروں کی بھی انٹرویو لیں گے اور کچھ کاروباری حضرات کا بھی انٹرویو لیں گے۔ دیکھتے ہیں کہ اس شہر میں کوئی تبدیلی آئی یا نہیں۔ تو من ایش بگوش کہ استے اے دھرنے چہ رند تو چیزے تبدیلی دیتا؟ آؤ، باز ما دیتا، باز تبدیلی دیتا دریا توکا۔ اے ساری ہمارا دریا گیم نہ رستہ بیتا۔ آنی شکر مارا ہر جگہ رنگر کنے مارا گیم رسی۔ اور کنڈیاں بھی ہر جگہ ما کنڈیاں ریچ میں بھی ہچ نہ باں۔ ساری دو سہ ماہی گتگے۔ آنی شکر اللہ، ہر جگہ ریچنے 10، 15 ہزار، 30 ہزار ماہی گراں۔ دریا سے ما چورل مورل ما، مئے چمنگ ونگ مئے سمجھو مئے دریا توکا نہیں۔ اے آشتی کے سمجھو، آئیے میل سمجھو پشت نیما کہ انگو گجو جنگے پشتا۔ ما اشاں سمجھو انگا نہ گندے، بلکہ کائک مائک والا ہی مردم سمجھو، یعنی بار والا کہ روگے آئے گئے، اے گندگے انت۔ تیل والا۔ تیل والے دیتگا ہیں۔ اے تیل والے دیتے کہ سمجھو 10، 20 گجو انگو والا سمجھو جنگے۔ اچھا، دومی گپ اش کہ تو دریائے روگے آئے گئے۔ آؤ۔ انی چیزے ٹیم بھی دریائے توکا چیزے تبدیلی اتکا، ماہیگ مطلب بہتریں، شتریں یا ماہیگ ہما وڑیں؟ اچھا، ساریا کہ ادا گجو جتگے بیتگے، ادا چورل اتکاں تیابا۔ انی سمجھو تیابا اے ظاہر ٹورل مول ما انگا چماں ہوتی نہ گندگے نے۔ اگا شپا کائیں روچا ما سمجھو روچ والا دریا بلے تبدیلی سمجھو انگا کمو چو دریا توکا اتکا کہ تیابا ماہیگے۔ ماہیگ استے کمو چی ہے، ٹورل مورل سمجھو تیابی انگا ما نہ گندگے نے۔ ساریا مدگ برتگ انت؟ ساریا مدگ گجو مجو کار میں اتکے، اے آپا گندے، اے ریکا گندگے، اے وڑ سمجھو دریا ٹکو بیتا، تو زانتا کہ ادا سمجھو گجو جتگے۔ اچھا کاکا، منا یہ بگوش کہ دریائے توکا چیزے تبدیلی اتکا یا نہ اتکا؟ انگا تک نہ اتکا۔ انگا تک تبدیلی انگا ہستے ہو۔ انگا اشاں جو ہرچی کوتا بیتا، یہ انگا ہما وڑے، ہما وڑے یعنی چینے۔ انگا تبدیلی ہچ نہ اتکا۔ اچھا، ٹرالر حوالے تو گوشت۔ ہاں۔ اچھا، ماہیگ چون ہے، ماہیگ نشان؟ ماہیگ انگا ہما وڑے ہیں جو ساریا بیتا۔ ساریا بیتا جو ہما وڑے ہیں، انگا بھی ہما وڑے۔ اچھا سر، انی یک مزنیں دھرنے بیتا گوادر توکا نا، 32 روچ۔ جی۔ اور تقریباً 3 ماہ بھی یک بلائیں شنے بیگے، جدوجہدے بیگے۔ ایشی چی رند تو چی محسوس کنے کہ جدوجہد تبدیلی چیزے اتکا یا خامخا 32 روچا مردم نشتے؟ یا تبدیلی چی بعد کب تبدیلی اتکا، باز اتکا، لیکن مردم نشتگا، مردم نشتگا فائدہ ہم بیتا، شاید نقصان نہ بیتا۔ تبدیلی بھی شر ہے، رفت و آمد بھی بازار توکا شر بیگے، بعد کاروبار روزگار بھی باز شر بیگے، یعنی تبدیلی ہمیں اتکا شی توکا۔ تو وچی دیتا؟ ما باز گندے کہ دھرنے رند باز گندے گئے کہ تبدیلی ہمشی اتکگا، مردم رش بیگے ہم، یعنی یہ روڈا روے کہ رفت و آمد ترے جست پرس انچو نہ بیگے مرچاں۔ پیسر جست پرس بیتگا، مرچاں جست پرس بھی کم ہے۔ دگہ رشی درا دگہ تو پتا جست بھی نیستیں۔ بازار توکا بھی تبدیلی اتکا، گراکے کاروبار توکا بھی۔ جی ہو، ساری ہم ادا شتگیں اتکیں بیتگیں، مئے کاروبار ما سر چست کتا۔ اچھا، ساری ہم ادا دیستا بیتا ٹرالر۔ چیزے روچا بعد انی ما روگا اگے انگت تک کاوڑا نیستیں، بلے چو زرا چو کمو پشتا چہ کوہ انگو ہستیں، سئے چارے دانگ ہرچی ما شتگیں بیتگیں، اے دیستگاں بیتگاں ما، بلے چو زیادہ نے ساری سک بات بیتا۔ شرے نا؟ اور دومی، یعنی ماہیگ ہما وڑا یعنی آستے آستے ماہیگ بھی باز بیانے، اللہ پاک کے شکر ہے۔ اے ٹرالر کم بیانا، ماہیگ بھی آستے آستے پیداکے دریائے توکا۔ اللہ پاک کے شکر ہے، مئے کاروبار دریائے ہمشے۔ اچھا، تو لوچے، ٹرالر ہستے مکمل طور پر ختم بہ؟ بالکل، ما گوشاں اے ٹرالر وا جڑا چہ ختم بہ باں، اشاں مئے وا روزگار تیابے دپے برتا، ما نزانیں ما چی بکنیں۔ اے کہ ختم با گڑا دریائے توکا ماہیگ وا موجود بی، اچ وڑا چی ساری ٹرالر نہ بیتا، اے چیز نہ بیتا، ماہیگ دریائے میں ماشاءاللہ بیتا۔ انی وا ٹرالرانی وجہ ماہیگے بھی باز سستی ہیں، باز کمی ہیں۔ چہ ٹرالر دریائے بابتا ما یکے کہ دیتا بیتا زیرانا۔ جو ٹرالر واسطے ما دیتگاں زیرے لاپیں یکدم۔ باقی تیاب نے مرچی بند ٹرالر کے بند بہ باں کہ میں گوادر مرچی بند ماہی کار ہستے۔ ما ہمیں لوٹے کہ ٹرالر میں بند بہ باں، دریائے ماہی کے کارے ما کشتو بکنے۔ ساری ٹرالر جو اتکگاں، جمعہ روچ بیتا مارا میدان، جمعہ چھٹی رسی، جمعہ روچ جو ٹرالر کائیں لاپا پتراں گجو جنا ما مدگ کشیں، چندی کشیں، کار کشیں، میں سجی ماہیگاں صاف کنا براں۔ صحیح نا، مرچی باندا کہ ٹرالر نیست، ٹرالر زرا شتگاں، مرچی باندا دریائے شکر اللہ پاک میں مرچی باندا ماہیگ ہستے کم بس۔ جی ہو، شکر اللہ پاک ہے۔ شراب بہا بیگا نہ، چو ظاہری صورت بہا بیگا نہ، خفیہ طور پر بلکہ بہا بیگا، اے ما گوشت نہ کناں، لیکن ظاہری صورت اشی بند کتگ انت، واقعی بند نہ، اے گپ صحیح ہے۔ ما ادا کانٹا جنیں، ماہی زیریں، بلے انی استیں دریا ہچ نے، اے ٹرالرانی وجہ چہ دریا ستکا۔ انی کم و باز بہتری پیداک بیتا، بلے انی طوفان و اے وڑیں گواتے اتکا، بلکیں دیما چہ انگا بہتری کئے۔ جو مولانا ہدایت الرحمان نے دھرنا دیا تھا، اس 32 دنوں میں کیا فرق آیا ہمارے کاروبار میں، گوادر میں اور بالخصوص بلوچستان میں؟ ہم شکر گزار ہیں گوادر سٹی نیوز کے کہ وہ ہمارے پاس آئے اور ہم سے گوادر کے بارے میں اور کاروبار کے بارے میں معلومات حاصل کر رہے ہیں۔ چھوٹے چھوٹے بچے شراب پی رہے تھے، وہ تمام کے تمام بند ہو گئے۔ ہزاروں ماؤں کی دعائیں مولانا کے حق میں جا رہے ہیں۔ راتوں کو دعائیں مانگتے ہیں مولانا ہدایت الرحمان کے لیے۔ وہ مائیں جن کی بچے دن میں کام کرتے تھے اور رات کو شراب پیتے تھے۔ اس کے علاوہ گوادر میں دھرنے کے توسط سے یہاں پہ بہت سے کاروباری حضرات، جیسے تیل کا کام ہے، گھی کا کام ہے، اور بارڈر سے دوسرے خورد نوشی سامان ہیں، وہ آ رہے ہیں۔ بہت سا بزنس بڑھ گیا ہے، بہت سے لوگوں کو فائدہ ہوا ہے۔ تمام جو غیر ضروری چیک پوسٹ تھے، وہ تمام ختم ہو گئے۔ جو تربت جانے کا چیک پوسٹ ہے یا دوسرے اسکولوں پہ جو چیک پوسٹ ہے اور اسپتالوں پہ جو چیک پوسٹ ہے، وہ تمام کے تمام ختم ہو رہے ہیں اور ختم ہو گئے ہیں۔ کچھ منشیات فروش، شراب فروش اور جو بھتہ خوری کر رہے تھے ہر ادارے میں، وہ سب کے سب اب مولانا کے ڈر سے اپنے بھتہ خوری، منشیات فروشی، شراب فروخت کرنے والے سب کے سب ڈر کے مارے بلوں میں گھس گئے ہیں۔ اچھا سر، تو چی تبدیلی دیتا بارے؟ تبدیلی فی الحال چیزے روچا تک کہ مولانا ادا نشتہ بیتا و تبدیلی اتکا باز، یعنی کہ دریا سرا و دگہ روزگاران سرا، بارڈر سرا یا دریا دپا مردماں کاروبار کتا تیل ءِ و دریا ورد بھی شر بیتگا، یعنی کہ ماہیگ وغیرہ بیتا۔ انی تقریباً اے دھرنا انچو کٹتا، پدا ٹرالرانی یعنی کہ یلگاریں دریا توکا۔ یعنی ماہیگ بھی تقریباً اے دھرنا جو جاری بیتا، ماہیگ بھی یعنی کہ گیشتر بیتا، ماہیگ یعنی کہ رجحان زیادہ بیتا۔ انی پدا جو ٹرالر آئے گا، ماہیگ رجحان بھی باز یعنی کہ پدا کم گندگ آئے گا۔ تو شہر توکا چی تبدیلی بیتا، مطلب شراب کارانی حوالے یا منشیاتانی حوالے یا چیک پوسٹانی حوالے تبدیلی چیزی بیتا؟ منشیات حوالے ما اے گپا جناں کہ منشیات خیر باز کم بیتا، کم منشیاتانی توکا صرف شراب کم بیتا۔ باقی دگہ منشیات سر عام ہے، چو پیپلی چاکلیٹ وڑا بہا بیگا۔ او منشیات مارا نے، ما بچا سیدھے گپ جناں، منشیات مارا شراب نقصان نہ تا مئے مخلوق۔ شراب گو کہ حرام اسلام توکا، بلے مئے مخلوق کرے شیشہ، تریاک اشاں، یعنی کہ مئے مخلوق، مئے معاشرہ، مئے لوگ، نا، اے نقصان داتا۔ باقی یک مردمے اگر شراب وارتا نا، آئی وتی لوگ بھی سنبھالتا، آ برسر روزگار بیتا، آئی یک عزتے بیتا، یک امیجے بھی بیتا۔ مارا زیادہ نقصان شیشہ و کرش و تریاکا مئے مخلوق داتا، شراب نہ داتا۔ اچھا، ٹرالر انی ہستی و ہستے، انی کمو چو زیراں یا بلے چو کمو ملے آوازا چی نزدیک آئے گانے، حالانکہ ہستے ٹرالر باز انگا جیونی دریے، مئے دریے زیراں یا۔ جب تک ٹرالرانی ہمیں کہ جو بھتہ خوری والا ہمیں وزیر ہاں، جو کہ بھتہ زیرگیں، پیسہ زیرگیں، اے اگر استعفی دیگ نہ باں، ٹرالر وہ کہاں یا؟ ملا ہرچی کنگے بے، ملا بھی شاباش ہیں، بلے ہمیں جو کہ بھتہ زیرگیں وزیر ہاں، ادا اتکگا مئے گوما معاہدہ کتگے، انی ما اشکنگیں کہ ہم جو اے بھی شامل ہیں گو، پیسہ زیرگیں، ٹرالر در راہ دے گیا۔ باقی ٹرالر جب تک اے استعفی بدیاں، وزیر مزیر سجے، گڑا سمجھو ٹرالر ادا ختم با گوادرے یا پاکستان پورے۔ باقی اے ختم نہ با، گڑا سمجھو ٹرالر کایاں رواں مئے کرا۔ ٹرالر باز ادا میتگا ساری اتکا، ادا مئے توکا، ادا ملک توکا اتکا، ما جتگے شتگا ٹرالر۔ انی شکر الحمدللہ ٹرالر نے زیرا آیا، ہما گڑا جیونی علاقہ انی کہ ایران گرگ بیتا ٹرالر۔ شما معلومی بلکہ۔ ٹھیک ہے نا؟ ایشان جب جالا خراب ہے، جالا ایشان جالے سو بغیر بون بھی دیا۔ جالا سکے خراب ہے جالے۔ پورے جاڑو دے گئے زمین نا، دریا یا سجے نا۔ ٹھیک ہے نا؟ ایشان وزیر ہو پیسہ زیر گیا۔ ما دریا وردیں، ما صرف لیجر روگا ایں۔ ما اے وڑیں ٹرالر کر تنیگا نہ گندے کہ ما ہستیں وتی ایمان بدے کہ ما ٹرالر گندگیں۔ ما صرف کندوا روگا ایں۔ ما اے کندوا زیر دا کہ پیشوکانے کندوا رویں۔ ما صرف انگو ٹرالر نہ گندگیں، ما انگو ہمنے۔ آ زرے چطوریں، آئی اللہ عالم بزانتے۔ ما بقایا جو اسے امن ایں، ما وتی کندو ءَ روگ ءَ، کندو آیگ ءَ، ما ٹرالر کر تنیگا تک نہ گندگ ءَ انشاءاللہ۔ اچھا، جیسا آپ نے دیکھا لوگوں کی رائے کہ لوگ کیا سوچ رہے ہیں، لوگوں کی اکثر یہ رائے تھی کہ جب دھرنا چل رہا تھا، دھرنے کے دوران تو کافی تبدیلیاں آئیں، لیکن جیسے ہی دھرنا ختم ہوا تو لوگ یہ کہہ رہے ہیں کہ ٹرالنگ کے حوالے سے یہ ہے کہ ٹرالر اب دوبارہ سمندر میں آ رہے ہیں اور ٹرالر کی یلغار ہے، اور ایسا ہے کہ ٹرالر رات کو آ رہے ہیں اور ٹرالنگ کر کے پھر واپس جا رہے ہیں۔ تو یہ چیزیں مچھیرے اپنے انٹرویو میں ہمیں بتا رہے تھے۔ اور چیک پوسٹوں کے حوالے سے کافی تبدیلیاں آئی ہیں اور چیک پوسٹ، کافی ایسے چیک پوسٹ ہیں وہ ختم ہو گئے ہیں، اور کاروبار کے حساب سے بھی دیکھیں تو کاروبار میں بھی کافی تبدیلی آئی ہے۔ اسی سے ہی آپ سے لیتے ہیں اجازت۔ گوادر سٹی نیوز اور نوید محمد دونوں چینلز کو آپ سبسکرائب کریں۔ اگر آپ یہ ویڈیو گوادر سٹی نیوز پہ دیکھ رہے ہیں تو نوید محمد کو سبسکرائب کریں۔ اگر آپ نوید محمد کے چینل پہ یہ ویڈیو دیکھ رہے ہیں تو گوادر سٹی نیوز کو سبسکرائب کریں، اور ملتے ہیں ایک نئی ویڈیو میں۔ خدا حافظ۔